наврӯз дар ин саҳни чаман омадааст, бо бӯйи гулу мушку суман омадааст. ай духтари тоҷик чаканпӯшӣ бикун, вақти чакану рӯзи чакан омадааст. аз атласи зебо ки ба бар кардаи ту, оромишу роҳати бадан омадааст. сад байту ғазал ба васфи наврӯз хонем, чун дар дили мо тарҳи сухан омадааст. базми гул дар чамани наврӯз аст, даври гулгулфикани наврӯз аст, то ба гардун сухани наврӯз аст, тоҷикистон ватани наврӯз аст. бо дамидани сабза аз дили хок, боридани ҳазорон гулҳои баҳорӣ, наврӯзи оламафрӯз барои мо мужда медиҳад. бале, имрӯз тамоми қаламрави ҷумҳурии тоҷикистон бӯи баҳор дорад, бӯи наврӯз дорад. аз ҳамин хотир имрӯз мо хостем ки барномаи субҳгоҳии сафои сарро дар табиати зебои шаҳри душанбе барои шумо сабт ва пешниҳод намоем. бо омадани наврӯзи оламафрӯз замину замон муаттар гардидаву ҷаҳон ранги дигар мегардад ва омадани баҳору наврӯзи нозанин ба ҳазорон қалбҳо суруру шодӣ мебахшад. пас ҳама бояд якҷо бигӯем: наврӯз биё ба хоки поки ватанам, гулрез намо замину боғу чаманам. аҳли эҷод ва маъмурияти муассисаи давлатии телевизиони кӯдакону наврасон баҳористон тамоми мардуми ҷумҳурии тоҷикистонро албатта ба фарорасии ҷашни ниёгони хиш наврӯзи байналмилалӣ мубораку таҳният мегӯяд ва бинандагони гиромӣ бигзор ин баҳори некқадам ва наврӯзи хуҷастапай ба хонадони ҳар яки шумо файзу баракат, фаровонӣ ва сулҳу осоишро биёварад. хуб бинандагони азиз, чун фазо фазои идона аст, наврӯзи оламафрӯз ба домони тоҷикистони азиз қадам ранҷа намудааст. бо барномаи субҳгоҳии сафои саҳар бимонед.
نفس تازه نوروز مبارک باشد. جشن فرخنده و فیروز مبارک باشد. همه جا خرمی و تازه جوانی بینم، چشم فرخنده و فیروز مبارک باشد. نوروز عالم‌افروز دارای یک قطار سنت و عنعنه‌های ملی نیاگان میباشد. برای مثال یکی از سنت و عنعنه‌های جشن نوروز این تازه و آزاده نمودن خانه و کاشانه قبل از آمدن و پیشواز گرفتن جشن نوروز نکپی میباشد. بله، عنعنه دیگر این البته مسابقه های گوناگون ورزشی نیز می باشد و باید بگوییم که در این ایام همکنون کار دهقان نیز آغاز می شود و همچنین کودکان و نورسان برای چیدن گل های نخستین بهاری به صحرا می برآیند. بله، این درست است. با آمدن بهار و نوروز نیکپی دهقان اولین دانه امید را به زمین میکارد و او با یک امید و آرزو به خاطر فردای پربرکات و به خاطر پرناز و نعمت گردیدن دسترخوان فردای ما کوشش به خرج میدهد. آغاز کردن روز با برآوردن کرپه و بالشت و تازه کردن خانه و کاشانه یکی از عنعنه‌های خوب بهار و جشن نوروز است. ما همه می‌دانیم چکن چیست. هر نقش راز و نیاز، درد دل، آفتاب و ماه، گل و گیاه، چرخ فلک و هزار آرمان در خود دارد. در ایام جشن نوروز گلدختران به هم می آیند و لحظه چند روی سفره نشسته چون گلدوزان و چکندوزان ماهر هنر خود را اثبات می کنند. های وقتی گلی خار شده است کی می آیی، های تو وعده به برفای زمستان دادی، های برفا همه آب شدن تو کی می آیی، تو بیا دوگانه جان چادر گل دوزی کنیم، رشته را قطع کنیم و چادر زرد دوزی کنیم، های من بلبلم و بهار دوست می دارم، های سه برگه و لال زار دوست می دارم، های سه برگه و لال زار در فصل بهار، های سوگن می خورم بهار دوست می دارم، تو بیا دوگانه جان چادر گل دوزی کنیم، رشته را قطع کنیم و چادر زرد دوزی کنیم، های نوروز به نو بهار کی می بینم، های گل ها را به شش قطار کی می بینم، های گل ها را به شش قطار در فصل بهار، های دنیا را به یک قرار کی می بینم، تو بیا دوگانه جان چادر گل دوزی کنیم، رشته را قطع کنیم و چادر زرد دوزی کنیم، تو بیا دوگانه جان چادر گل دوزی کنیم، رشته را قطع کنیم و چادر زرد دوزی کنیم. بهار آمد، بهار آمد، صدای بلبل آمد، نسیم فارغ و بوی گل آمد، لباس سبز را صحرا به بر کرد، کلاه سفید دولت به سر کرد، پس از باریدن باران نیسان چه زیبایند دشت و کوهساران، بهار آمد، بهار آمد، چمن گل پوش آمد، دل ما بچگان در جوش آمد. آغوش پر از یاسمن، خوش آمدی نوروز من، آراسته باغ و چمن، خوش آمدی نوروز من، مهر جوانی میزنی اندر ضمیر قلبها، با اشوه ها به یک سخن، خوش آمدی نوروز من. نوروز شد و لاله خوش رنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد، مرغان هوا جمله بکردند پرواز،
مرغی دل من از قفسی تنگ برآمد. نوروز شد و شادم، از بند دل آزادم، یک ساله و یک جامه در نوروزی استادم. бинандагони гиромӣ бори дигар субҳи зебои ватанро барои ҳар яки шумо муборак ва фархонда мегӯем. Ин идомаи барномаи субҳгоҳии Сафои Сар аст ки шумо тамошо доред ва албатта дар ин ҳавои зебои баҳорӣ барномаи имрӯзаи мо пешниҳоди шумо гардида истодааст. Ҳамакнун боз ҳам як меҳмоне дорем дар барнома. Худро барои бинандагони мо муаррифӣ мекардед. Субҳ бахайр бинандагони азиз, ман Отахонов Абубакр синфи 6 ҳастам ва ба машқи доира тӯли 6 сол аст ки машқ мекунам. Ман ҳамаи бинандагонро ба ҷашни Наврӯз табрик мегӯям. Хуб, имрӯз ба барномаи субҳгоҳии Сафои Сар бо чӣ дастовезе омадед? Инҷо бо худ доираи худро овардед. Фикр мекунам ки чӣ навозишеро пешниҳод мекунед. Бале. Аз таблак низ истифода мебурдед? Чаро бо худ таблакро наовардед? Ҳоло бисёртар бо доира машқ карда ҳастам аз ин сабаб. Ҳоло мехоҳам бо ин асбоби миллӣ ба бинандагон як навозишро иҷро кунам. Хуб, марҳамат. Ҳа. ҳамин аз фазои зебои кишвари азизамон Тоҷикистони азиз. Аҳсан ва офарин мегӯем ба шумо ки як навозиши хубро албатта ки иҷро намудед. Гуфтед тӯли 6 сол аст ки дар ин асбоб машқ мекунед. Ки аст устоди шумо? устоди ман Рӯябов Наим мебошад ва он кас маро ин асбоби миллиро навохтанашро ёд додад. Шумо дар бисёре аз чорабиниҳои сатҳи ҷумҳуриявии шаҳрӣ иштирок мекунед, ҳам бо таблак, ҳам бо доира. Кадом асбоб, яъне таблак ва ё доира душвортар аст навохтанаш? Ҳар дуаш барои ман душвор нест навохтанаш, барои он ки тӯли 3 сол таблак, тӯли 3 сол доира менавозам. Барои ҳамин 6 сол шудааст ки машқ мекунам. Яъне панҷаҳои шумо, daстони шумо лакай одат карданд. Бале. Барои он ки ман ҳар саҳар бо ин асбобҳо машқ мекунам. Барои худи шумо садои таблак писанд аст ё доира? Барои ман садои доира писанд аст. Ман акнун фаҳмидам ки чаро имрӯз шумо бо ҳамроҳи худ маҳз доираро овардед. Бале. ҳоло ки дар айёми баҳорон ва ҷашни Наврӯз қарор дорем, мехостем ки барои бинандагони мо, барои таби онҳоро хуш кардан як навозиши хуби баҳорона пешниҳод кунед. Ман мехоҳам навозиши сайри Наврӯзро ба бинандагон пешниҳод кунам. Хуб, марҳамат.
آفرین احسان سلامت باشید. فکر میکنم که این بهترین هدیه بود بخشیده به جشن نوروز به بینندگان برنامه صبحگاهی صفای سحری تلویزیون بهارستان. ابوبکر میدونه چی این اسباب ملی بسیار صدای خوب دارد و در زمان امروزه دایره های پیدا شدند که آنها از پلاستماس ساخته شدند، یعنی نمودهای گوناگون در زمان معاصر. صدای این از صدای نمود دیگر یعنی نمود معاصر دایره با چی فرق میکنند؟ کدامش بهتر است؟ صدای دایره های نو که یازی ساخته شده است و یا کمتر زودتر آوازشان میبرند، لیکن رنگ این دایره نه، برای آنکه این دایره از پوست گاو تیار شده می شود و آن را در آفتاب یا که در یکم پروژکتور میمانی که گرم شود و خاک شود و نوازی به آوازش هم خوش میبرد. سلامت باشید. فکر میکنم که همکنون فصل بهار است، در بیشتری مورد گاه آفتاب پیدا می شود، گاهانه با همین واسطه شما گرم میکنید اسباب خود را. اساساً وقتی که آفتاب نمیبرد من از اسباب مخصوصی برای گرم کردن استفاده میبرم. خوب، همکنون چی تمنیات دارید در این جشن کهن نیاگان ما، جشن نوروز با بینندگان تلویزیون بهارستان؟ چون شما پیوسته در تمام چهارمینی‌هایی که مؤسسه دولتی تلویزیون کودکان نوروز بهارستان داری میکند فعالانه اشتراک میکنید. چی گفتنی دارید با بینندگان امروز؟ من همه بینندگان رو به جشن نوروز تبریک میکنم و بگذار همیشه خرسند و سلامت باشند. و بینندگان گرامی یادرس میشویم که طول چند لحظه صحبت کوتاه داشتیم با ابوبکر از مرکز کودکان و نورسان شهر دوشنبه که با نوازش زیبای این اسباب ملی یعنی دایره طبع ما و شما را بالیده نمود. برنامه ما ادامه دارد، ما را همراه باشید. бонувони чирадасти мо метавонанд ки дар 4 фасли зебои сол хӯрокҳои миллиро омода намоянд ва барои ин ягон монеае пеш намеояд. вале нусратон медонӣ чӣ фикр мекунам ки тайёр намудани хӯрокҳои миллӣ аз қабили шакароб, оши бурида, суманак ва дангича хос ба фасли зебои баҳор ва ҷашни ниёгонамон наврӯзи оламафрӯз аст. бале, чун дар фасли баҳорон намудҳои гуногуни гулу гиёҳ мерӯяд, занону бонувон кӯшиш мекунанд ки дар бештари маврид аз ҳама гуна растаниҳо истифода бурданд, намудҳои гуногуни хӯришҳои болаззати миллиро албатта ки тайёр намоянд. ва бояд бигӯем ки дар фасли баҳор комҳо маззаи дигареро эҳсос мекунанд, чун лаззату таъми хӯрокҳои миллии мо бисёр ҳам ногуфтанӣ аст. бале, хуб бонувони азиз, агар шумо аз тайёр намудани хӯрокҳои миллӣ каме ҳам бошад танқисӣ мекашед, пас саҳифаи навбатии барнома маҳз барои шумост. баҳор яке аз фаслҳои зеботарини сол ба шумор меравад ва ба муносибати фарорасии фасли баҳор дар давлатҳои ҷаҳон ҷашну маросимҳои халқӣ гузаронида мешавад. дар тамоми дунё баҳорро фасли зеботарин ва фасли пурфайз меноманд. дар фасли баҳор ҳама мисли гул шукуфон мегардад, дарахтон гул мекунанд, замин ва табиат аз нав зинда мешавад. дар талу теппаҳо гулҳои сияҳгӯшт, бойчечак, гули наврӯзӣ ва ғайра пайдо шуда аз фарорасии фасли баҳор дарак медиҳанд. омадомади баҳори хуррамро мардуми мо бо кишту зироату рақсу суруд пешвоз мегиранд. дар ин айём дили ҳар як шахс аз нав зинда мешавад. яке аз ҷашнҳои анъанавии миллии халқҳои эронтабор ки аз фарорасии баҳор ҷашн гирифта мешавад, иди байналмилалии наврӯз аст. наврӯз таърихи хеле қадима дорад. имрӯз халқи мо анъанаҳои ниёгони худро поз дошта, ҷашни наврӯзро ҳамчун ҷашни умуми халқӣ бо шукӯҳу тантана истиқбол мегиранд.
наврӯз аз қадимулайём ҷашни баҳор буд. ниёгони мо дар рӯзи наврӯз дастархонҳояшонро бо нозу неъмат оро дода ба рӯи он 14 навъи неъмат, 7 сину 7 шин мегузоштанд, ки ҳар кадомаш рамзи худро дошта дорои хусусиятҳои ба худ хос мебошад. Одамон пеш аз ҷашн хонаҳояшонро тоза менамоянд ва занҳо ба пухтани таомҳои наврӯзӣ машғул мешаванд. Таомҳои наврӯзӣ ин суманак, оши бурида, далда, оши палав ва ширбирин мебошанд, ки ифодагари ин ҷашн ҳастанд. ҳамаи хӯрокҳое ки барои наврӯз омода мешаванд маъмулан аз гандум, донагиҳо ва гиёҳҳои шифобахш аз ҷумла шибит, пудина, райҳон ва ғайраҳо иборат мебошанд, ки суманак беҳтарин намунаи онҳост. суманак як навъи хӯриши наврӯзиест, ки аз сабзаи гандум пухта мешавад. барои тайёр кардани он 2 ҳафта қабл аз ҷашни наврӯз мардум дар хонаҳояшон дар табақҳо гандумҳоро шуста месабзонанд ва рӯзи ид ба ҷашнгоҳ меоранд. он ҷо ҳамроҳ бо занҳои дигар дар деги калоне суманак мепазанд. инчунин хони идонаи наврӯзии тоҷиконро дигар намуди таомҳо ба мисли хамирӣ, гӯшти ва сабзавоту гиёҳҳои шифобахши фасли баҳор ором медиҳанд, ки аз ҷиҳати таъм хеле лазиз мебошанд. бинандагони азиз, бозам субҳи зебои ватан бо пешвози баҳору наврӯзи нозанин бароятон муборак бошад. дар ин субҳи зебои ватан ба меҳмонии барномаи субҳгоҳии Сафои саҳар ташриф оварданд як духтараки бисёр ҳам донову нозанин, Субҳи Баноз Холмирзоева. фикр мекунам, ки бинандагони азиз, аллакай шумо бо ин духтараки бисёр ҳам доно шинос ҳастед, чунки ӯ як меҳмони бисёр ҳам фаъоли барномаи субҳгоҳии Сафои саҳар мебошад. хуш омадӣ Субҳи Баноз ба барномаи субҳгоҳии Сафои саҳар. ташаккури зиёд. Ассалому алайкум ҳамҷиёрони азиз. ман шуморо бо иди наврӯз табрик менамоям. хеле хуб Субҳи Баноз, ин лаҳза монист саломи тамоми бинандагони барномаи субҳгоҳии Сафои саҳарро ба шумо мерасонем. мешавад? Субҳи Баноз, шумо дар бораи баҳор, наврӯз ягон шеър медонед? бале. метавонед барои мо қироат кунед? оғӯш пур аз ёсоман, хуш омади наврӯзи ман, овроставу боғу чаман, хуш омади наврӯзи ман, меҳри ҷавонӣ мезанӣ андар замири қалбҳо, бо ишваву бо як сухан, хуш омади наврӯзи ман. Субҳи Баноз, мо дар арафаи таҷлил аз наврӯзи оламафрӯз қарор дорем ва ин лаҳза шумо як пироҳани бисёр ҳам зеборо дар барномаи мо ба бар намудед ва мегуфтед, ки номи пироҳанро медонед? бале. Чӣ аст? чакан. ин куртаро барои шумо кӣ духт? модарам. модаратон духт? гулҳои онҳоро кӣ интихоб кард? ман. ту интихоб кардӣ? ба ту бисёртар кадом ранг писанд аст? ранги сурх. барои чӣ маҳз ранги сурх? чунки маҳз ман бо модарам ранги сурхро интихоб кардем ва ману модарам ранги сурхро дӯст медорем. дар ҳама пироҳанҳоятон кӯшиш мекунед, ки ранги сурх бошад? бале. ҳамин тавр. шумо дар хона суванак тайёр мекунед? бале. чӣ гуна? бо кӣ тайёр мекунед? бо модарам. бо
با مادرتون تیار میکنید. میدونید که سومنک از چی تیار میشود؟ بله. از چی؟ از گندم. از گندم تیار میشود. و شما میدونید که در دسترخوان نوروزی چی ها داخل میشوند؟ خوراک های ملی از قبیله مخصوصا سومنک، آش توپه، درست. دلده و دیگرانش. از بین آن همین قدر خوراک‌های ملی شما کدامش رو بسیارتر دوست می‌دارید؟ شیر برنج. شیر برنج را دوست می‌دارید؟ بله، برای صبحگاه مادرم به من شیر برنج آماده می‌سازد. شما می‌دانید که در ترکیب شیر برنج کدام محصولات‌ها داخل می‌شوند؟ برنج، نمک و شیر. شما در شیر برنج خود شکر اضافه نمی‌کنید؟ میکنم. شیرین را دوست می‌دارید؟ بله. این زمان باز هم می‌توانید برای ما و بیننده یک شعر بسیار هم خوبی نوروزی قرائت کنید و ما باز برنامه را با شما ادامه می‌دهیم. می‌شود؟ نوروز شد و لاله خوش رنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد، مرغان هوا جمله بکردند پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. خیلی خوب. سوپی بناز چون که ما و بینندگان میدونیم سوپی بناز اشتراکچی آزمون جمهوری فروغ سوپی دانایی است. همین طور نه؟ بله. امسال نیز کوشش نموده ایستادید که در این آزمون اشتراک کنید. بله. تیاری ها چگونه اند؟ خوب. در کدام نامیناسیون امسال میخواد اشتراک کنید؟ نامیناسیون به چگونه؟ باز هم از سال گذشته در نظامنامه آزمون همون رویخطایی که بودن شما کوشش کردید که باز کتاب‌های بیشتر را خوانید و با آن ضم کنید. بله. چند کتاب؟ 100 کتاب. 100 کتاب؟ از 100 نیز زیاد. بسیار. از 100 تا زیاد اگر شما کتاب خوانده باشید این بسیار یک مقدار بزرگ است و در بین آن همین قدر کتاب‌ها یکون کتابی دوست داشته دارید؟ بله. چی نام دارد؟ عبدالملک بهاری. از کتاب عبدالملک بهاری است. در داخل اون کتاب چی است؟ شعر است، ترانه است، حکایه است، چی است؟ شعرها هستند. یک شعرش رو برای ما قرائت میکنید؟ به یارانم جفا کردم، به هر کس ماجرا کردم، چه کار ناروا کردم، خطا کردم. من اکنون با کی می بازم، دیگر سوی کی می تازم. نمی آید کسی پیشم، به تنگ آمد دل ریشم. ندارد هیچ کس پروا، به خانه ماندم تنها. ز کار خود پشیمانم، بیاید ای رفیقانم. به دیدار شما زارم، شما را دوست می دارم. بیاید ای رفیقانم. تشکر زیاد سوپی بناز. شما پی بردید که شاعر این شعرش رو برای چی مخصوصا نوشته است؟ بله. برای چی نوشته است؟ چون که آن پسر با دوستانش جنجال میکند و از پیش آن دوستانش میرود و پسر خطا میکند. شما با دوگانه هایتان چگونه مناسبت میکنید؟ مناسبت خوب. چند تا دوگانه دارید؟ 6 تا. 6 تا؟ از بین 6 تا دوگانه تان کدامش رو بسیارتر دوست می‌دارید؟ سمیه. سوپی بناز این زمان شما امکان دارد که دوگانه تان سمیه رو با جشن نوروزی عالم افروز تبریک نمایید. دوگانه عزیزم سمیه جان، عید نوروز مبارک باشد. سوپی بناز شما میدونید که اگر این تبریکات شما رو سمیه ببیند چقدر خرسند می شود و بازم از دوستی که بین شما است سمیه راضی میگردد. شما این رو میدونید؟ بله. مبادا دوگانه تان رو خفه کنید. بعد شما چی اصول های رو اجرا میکنید که دل دوگانه تان رو به دست بیارید؟ اصول های آن که ما اگر آن دوگانه رود و خفه شود، من او را با خودم به خانه‌ام برده لختک بازی میکنم بعد من دل او را میابم. یعنی دوگانه شما لختک بازی را دوست می‌دارد و شما طریق بازی با لختک ها دل دوگانه تان را به دست میبرید. همین طور؟ بله. آفرین، شما بسیار یک دخترکی زیرک هستید. باز درباره بهار شعر میدونید؟ بله. مرحمت. بهار آمد صدای بلبل آمد، نسیم فورم و بوی گل آمد، لباس سبز را صحرا ببر کرد،
کلاه سبسفید آلا بسر کرد. پس از باریدن باران نیسان چیزی بویند دشت و کوهساران. بهار آمد چمن گل پشت آمد دل ما بچگان در جوش آمد. دویدیم و به سوی باغ رفتیم همه مانند گل بالیده گفتیم. درخت نو به باغ نو شیناندیم درخت سیب و زردالو رساندیم. و باغ ما درختی ناک روید انار لاله رنگ و تاک روید. هر آن سالی که آنها بار آرند به ما خرسندی بسیار آرد. سوپی بناز از همه میوه دوست داشتهتون کدوم است؟ انار، برای چی ما از انار رو دوست می‌دارید؟ چون که انار خیلی شیرین است و بامزه است. خوردن اون دشوار نیست؟ یک تا دانه هاش را جدا کرده بعد می‌خورید. دشوار نیست؟ نه به من دشوار نیست. در مکتب تحصیل شما چگونه است؟ خوب. کدام فن را بسیارتر دوست می‌دارید؟ زبانی مادری. برای چی محض زبان مادری متماتیکا، رسم، طبیعت شناسی نه محض زبان مادری؟ محض زبان مادری و متماتیکا را در فن متماتیکا فعالم در زبان نیست. خوب جدولی کرات رو تو چقدر ازاد کرده اید؟ جدول ضرب رو کرات را تا 5 حاضر در آماده شدن تقسیمم. از شما یک دو سوال از جدولی ضرب پرسان شویم پاسخ گفته میتوانید؟ بله. 5 × 4 چند میشود؟ من از یک لو حساب میکنم و نمیتوانم. در مکتب از یک لو میپرسم. خیلی عین زمان از شما آمیختن نیو یعنی پشت به پشت میپرسیم همین طور میشود. خوب جدولی از جدول ضرب 5 رو برای ما ضرب زده بگویید. 5 × 1 5 5 × 2 10. سوپی بناز شما عین زمان میتوانید برای ما یک لطیفه گویید چنانکه که ما میدونیم هنگامی که ما لطیفه میگوییم طبع دوستان ما و همراهان ما بسیار هم بریده میگردد. دختره که در کنار راه گریه میکرد. شخص اومد پرسید دخترم چرا گریه میکنی؟ مادرم گفتن که تا ماشین از راه نگذرد باید نگذرم. من چند لحظه ایستادم اما ماشین نمیگذرد. بسیار هم یک لطیفه خوب و این خوب است به فکرم که مادران ما را نصیحت میکنند که در راه ها با احتیاط باشیم همین طور. بله. از واسطه های نقلیات یعنی کناره بگیریم و فکر میکنم که وای دخترک بسیار هم شوخ بوده است و گپ مادرش رو خوب صرفا نرفته است همین طور. بله. سوپی بناز تشکر زیاد برای یک صحبت بسیار هم خوب و جالب چون که ما پی بردیم. مادر شما را در آزمون جمهوری فروغ سوپی دانایی آماده کرده ایستادد و شما این لحظه مادرتان رو با جشن زیبای نوروز تبریک کنید و برای مادر عزیزتان یک شعر قرائت کنید. میشود؟ مادر مادر تو بهترین ارمانه شادی به دل و به خاندان احسانه از مهر و نوازشت منور عالم در دهر همیشه جاودان میمانی. مادر جان من شما را با عید نوروز تبریک مینمایم. تشکر زیاد سوپی بناز. ما نیز از این منبر بلند با مادر شما تشکر زیاد میگویم که چنین یک دخترک بسیار هم قابل و دانا و زیرک را به وای رسانیده ایستادند و در آینده برای شما کامیابی ها خواهیم و آرزو میکنیم که شما در آزمونی که در پیش از اشتراک میکنید سزاوار جای اول گردید و غالبیت را به دست آورید. تشکر زیاد. هر روزتان نوروز باد، نوروزتان فیروز باد. بینندگان عزیز تا چند لحظه که صحبت داشتیم با سوپی بناز خال میرزایی و بخش و سوژه های دیگری برنامه صبحگاهی صفای سحر تا هنوز ادامه دارند. با ما بمانید. خوش روزی مبارک باد، نوروزی مبارک باد،
خوش روزی مبارک باد، نوروزی مبارک باد، خوش روزی مبارک باد، نوروزی مبارک باد، خوش روزی مبارک باد. بلبل برا از لانه، دهقان پیکاش گل دانه، عاشق بیا مستانه، نوروزی مبارک باد، نوروزی مبارک باد، خوش روزی مبارک باد، نوروزی مبارک باد، خوش روزی مبارک باد. بویی بهار می آید، بر خانه یار می آید، ما را خمار می آید، خوش روزی مبارک باد، نوروزی مبارک باد، خوش روزی مبارک باد، نوروزی مبارک باد، خوش روزی مبارک باد. تاجیکستان ای دارد عیدی نوروز و بهار، در بدخشان و دوشنبه صبح و ختوان و ایثار. تاجیکستان ای دارد دوستانش در کنار، در بدخشان و دوشنبه صبح و ختوان و ایثار. شکری استقلالی میلاد، شکری آب و خاکی پاک، مهری به اندازش ما را ببخشد افتخار. تاجیکستان عید دارد عیدی نوروز و بهار، در بدخشان و دوشنبه صبح و ختوان و ایثار. تاجیکستان عید دارد عیدی نوروز و بهار، در بدخشان و دوشنبه صبح و ختوان و ایثار. تاجیکستان عید دارد دوستانش در کنار، در بدخشان و دوشنبه صبح و ختوان و ایثار، در بدخشان و دوشنبه صبح و ختوان و ایثار. بهار می شود، بهار پرنگار می شود، زمین خاطرات من بنفشه‌زار می شود. نوروز نو و بهار آمد، چون گلدره ها خمار خواهم، زردالو عروس و بیت شه شد، این توی به هر دیار خواهم. واقعا در فصل بهار طبیعت زیبای کشور ما خیلی دیدنی می گردد. گلهای نوشکفته، چشم ساران، صدای بلبلان، این همه البته دقت هر یک بیننده را به خود جلب می سازد. خصوصاً برای رسامان، شاعران، سرایندگان یک محیط بسا سازگار است و تمام نفرانی که صنعت دوستند می توانند از طبیعت زیبا و ناتکرار تاجیکستانی عزیز الهام گرفته باشند. واقعا این درست است بینندگان گرامی، بیایید با تماشای یک لوحه زیبا سیر میکنیم در طبیعت دلفریب دیار. مرحمت.
وزیدن شمالک بهاری، غمزه سبزه و هزاران ناز و کرشمه گلهای بهاری، اینچنین چرخ زدن عقربک ساعت ما را به فرجام برنامه صبحگاهی صفای سحر آورده رسانید. بله، خاک پاک می شود. هر بهار سینه چاک می شود. گاه برگ گل، گاه شبنم، گاه آه دردناک می شود. بینندگان عزیز تلویزیون بهارستان، اینجا آهسته آهسته رسیدیم به فرجام برنامه صبحگاهی صفای سحر. خوب از شبکه تلویزیون بهارستان دور نگردید، چون که امروز بهترین برنامه‌های فرهنگی و فراغتی محض از شبکه ما پخش می شود. و بینندگان گرامی، در انجام برنامه نیز بار دیگر از نام مؤسسه دولتی تلویزیون کودکان و نورسان بهارستان در این صبح زیبای وطن برای هر یک شما آمدن این جشن کهن نیاگان یعنی نوروز نیکپی را مبارک و فرخنده میگوییم. باشد که چون امروز تاجیکستان عزیز قبای ایدانه به بر نموده و در خاندان هر یک ما و شما صلح و امانی و فیض و برکت فراوان گردد. بله، بگذار چهره هر تاجیک و تاجیکستانی مثل گلهای نوروزی همیشه شکوفان باشد، هیچگاه درد و غم را نبینند. بینندگان عزیز همیشه سربلند، کامگار، موفق و روزگاری خوب و آسوده داشته باشید. ای خداوند زمین و آسمان، تا به نوروز دیگر ما را رسان.